شاه سید ولول ويريد القادريدي كما اخترقت نور الابصار خادم حسين وقت مشهود أولاد نبي لا يزال يرزق أي ببلاد السماء وكسر يتركي ورثة وترث فریاد یا حسین اللہ سنے میر کو آنے بلی وطاو آئیت شمرات لورا پن بلاو ایت پلاستا مینا پستانی تنسوان آئی شاہ سید مناوی پبل بلوے ساکینہ بشاری بلوے آئی شمریلا حسین دانی دائی یا ساکینہ لاسو کی سلوانی شوی مدویانو جناب حسین جدیدی دلالا جنازة الحسين ورسد شوف درياينا وساكنة باب العيب منو بين شاري بلاي عيب لي توفي حسين دمنا وكو زخمي وروح تخبك ورجنا السلام يا تسنا شو مصدقار دي كربلاكي ما دمت ساكنة وشال ولاي تاقا ودالت تتوقع بين أمريك دمورورا يا بچی تسرویت ساکن عشق خور دس نوی در نور کشی بربنا رانا مور بماتا
الصلاة والسلام على سيد المرسلين أنيس الفقراء والمساكين خاتم النبيين بالقاسم محمد بيت الطيبين الطاهرين المعصومين وأصحابه المنتجبين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. الصلاة سوي العزيز برمي شدة صلاة مستمر النظام اللي نزام اليوم كسر والسلام سيدنا وقم إذا فلان ولا سير خلاص نتا وصفت مكتسو أفضاش الشوار فرونيار يوم إرشاد كريم خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. يعني مفهوم ذلك الله فرمائش के मौत खालिकन से हम मौतन मालास के लिए जिंदगी खालिकन से हम जिंदगी मालास के लिए और ये मकसद फरा दी खिलकतना दी मौत को इसकुमा पीरियड दे को वक्त लियबलुवकुम अय्युकुम अहसनु अमला. तदी वक्त तकास इम्तिहान वापस तेरेशी तकास के जो के अहसन अमल कई إذا غير خبرنا ده ربنا السنة عمره وما تسكون زندگی كلو مختصر الفاضل के तो ये भी खबरें आज से المرحوم ده तदा शहादत फिर काम करी गर्मी के दौरा अल्लाह रहे ज़माना तो तशरीफ रावल तकनी खल्क व नास सोर खबरें बज़ो दा गवी वेर kan समाव तहामी वेर दिल से से خروج كمان من الكائن المهم ما بداش ما كان إن شاء الله نريد حديث عن الجابشة ما كان لازم في الأول ما وقت الجلسة ذات عن سلسلة
فتوى خلاصة الشهداء الشرط ربي ما بركاته دا باقيات الصالحات مثلا صديقكم كل के खत करुणा करी غرباء سرا यतीमान سرا پند سرا مسکینان سرا का पकार अच्छी उनका विषय पकार जिंदगी खुद दिलेगी तो दुनिया दौलत मंद लड़ो तो दुनिया तो खुदाई दावे करी आना रब्बकुमुल आला तो फिरौन रब सर दावा तो खुदाई करी वा अमाम पाते नशो शहंशाह ईरान पाते नशो नूर के पाते नशी पाते की याला तो जाफर अमाल करेगी बाकियात सालिहात भी नेक औलाद की खैर सलवा पसे नफरत तरबियत भी करेगी या जब मालो दौलत की गटरे ना पखेर यार के गुफ्तर बची यार मेरे जवान दे स जवानी द तशी के रख रहा कमांड से कुमारी करे गटरे आवाज तशी के वला गवलो मुसलमान का हलाल मिलो में लेकिन लगवले सही यार के न दे अल्लाह यार के न दे गुफ्तर पर तेरी तरफ मारे तो सवाल को परवरदिगार का करीम रखा ताकि से नजर मुझे और मौत आने पर सबक दे मौत सनम जिंदाई साथ के पता लगी ये खबर शुदा है जिसे तो करके बाहर का तो पूर्ण सरकी अल्लाह रहमतुल्लाह और इमाम हुसैन सिर्फ शिया नहीं वाले कायनात है हमारे तो करके हुसैन के चादर और कई न हो गई बातें बाहर के मौत से छूट मौत जिंदगी की रीति साहब तो ये बात मादा को सभी मुतफराइज मादा को कादा मने को बस फकीर मर्दिगार मकाम पूरी रब्बियत मसंग तेरा का अल्लाह गुलाब के मत तेरा का अल्लाह दुश्मनी के मत तेरा का अल्लाह उधर उधर पैगंबर दोस्ती के मत तेरा का मौत द्वारा मौलाए अली इब्न अबी तालिब अलैहिस्सलाम दा फरमाइश मौजूद है बार बार जो उलमा ने मुकर्रिरीन ने और चाहे बनी आदम द्रेस आत्मा या देव रे देता को जिंदगी दे ईमान और दे जो तुम रे दे दुनिया का तशरीफ रो पैदाश करे और दे नशला ईमान सबार दे चाहे क्या सरा कायनात की क्या सरा सर्टिफिकेट तशरीफ करे तो सबार का जिंदावे तो सबार पत्रिका दे यो سعادة يبين مهيجو دا اطمینان نشوي کولای څه ته بدندای مولا مشکل کوشا څه فرمایش کوي تدانن کوم سات ان شاء الله دامه د کوم تنن ویلاړي لکه د څه کومای کوم ویلاړي حکیم کړي د سیاګي سه بولی درو څه ګام خپل صحیح طریقې سره راوړو درست راوړو شته بار راوړو هغه د حکیم په خیال کې کامیاب او شان راشد د زندگی خوندور جوړه الله د برکت د اهل بیت د برکت مو تا کوم زندگی روانه دی ورو سره دشمن دی سید صاحب په اړه لګي دا زندگی نه ده مو ځان پر خپل جهنم جوړ کړی دی دې نه د معصوم فرمان دی کدی قیامت ورځ باندې چې کوم به هیڅ دي یا جهنم دې باندې لیکلي الدنيا مدرعة الآخرة دا دنیا دا آخرت پر واقع دي جو پټه دي دې کې د څو بیا خبر ما هوی وای دا خبر دا چا د پر د سیدې څومره نه بهشت مؤمن د پر څنګه خبر د سی اونده نه بهشت پر او چا د دنیا کې د خدای د رسول مخالفت کړي دي اونده نه دا وایا کنده دي جهنم کنده یو کنده دي یاد بهشت بغونه یو باغ دي چې اهل بیت سره تعلق پیدا کوي نو پر دې نه یو باغ دي اور هغه کې خو هزار اس نیولې پیغمبر مکرم هغه ټول اختیار طرف اختیار پیغمبر مکرم سره دي د هیڅ شک نشته ټول علما اهل سنت علما ټول لوای الحق عليك پیغمبر مکرم ته ملوي پیغمبر بي علي وته د بهشتونو د جهنمو کلیل شاګان به رب کرفنا پیغمبر مکرم ته ملوي پیغمبر مکرم بي علي وته ویل کوي
جهنم تسير علي جازات سر يا علي أنت كسيم النار والجنة خذ ما خبر عن الشام وما وقع علي سر محمد سر فين سر سر سامي عزيز ونن أريد سكون رواني السفر بعشرين كربلاء رواني لن في دلوقتي كربلاء رواني الشيخ قاسم رواني كما كربلاء تنزل زوجة ساجي سيف पर जिंदगी रते रखा खुश किस्मत है दोनों मरकरी मुस्कान दराबल हाँ हर वजह नज़ार जो अशवाक और कीमती कफन लो शोक हर विस्तार वाले जनाजा पर काले हाँ तकिया हमें यार अस्सलाम हुसैन करे अस्सलाम सलाम كذا زي حسين وتبي أنا مولا شمس مدينة وتليدي والنور ترى من ستليدي نقول رواية كرتي ليس مولا حسين يا دنيا تتشرف ظاهر كنادر كذلكان مرضي أبو الحسن القرآني تشهدان غيبر دولا غيبر توجودي ترجع كلشم دولا تشهدان غيبر دولا وسكن خبرك ببسدي يا أمه أنا ولد غشان ولما كتبتني مرزتك يا دنيا ممكن مولاك بدا يا قلبي يوم هو أنا ولد ويا مجراني مرزا لمانو مالا لباسيورا مالا لباسيورا يا حسين تراني وكيل واختار الكائنات مولى حسين سكن والبراء رسول الله والبراء سجدوا تطول الكولو أنا حسني سكن رسول الله والبراء خذ بمنكة كولي أنا واختار القرآن الشوم وكان الحسين لوقت الرضا يا أختي زينب وعمة كلثوم وبنت سكينة ورقية عليكن مني السلام ودمج رخويته ودمج لاهوت ورخويته ودمج حجابك ورخويته وما سكين جاني الوري ودمج جاني الوري غير السلام أذكركم قوتي وجنازة يوم ليلي الجنازة كورنا وزيني ذكود سالمي خاصر مستورات نزانا بسكي قلبي أذكر مولا حسين بديان مكي من مكي ولا جنازة بني هاشم رديني دور الجنازة ليس كلام حسين آخر جملة وكرنا بيان رفارت له بيان فرياد شرك من أبو الشام مزار نوك يا أبو الشام دربار نوك يا أبو يبرور حسين موجود والمن بغاك رحيم حسين ورورا شاب إليك أنا حسين سميري ومنعبد بلد الشام الله أكبر وليس لكل ما تقول ولدكم حسين مولى بدر برقران
तो हुसैन सीने बने खुद का मुल्की बीबी लराम सरायो स्पेशल राबिता लरियो मोहब्बत परवान विशो ये जोड़ा वाला रसूल और तवानी उले रूपा पकचे तरवानी मौला उसके जवाब करे जवाब रे कराने दूर मैदान तरवानी ये तो जवाब है कवरे बीबी शिरीन ज़बान सरा बबका चकवे मैदान तलाव नशे मैदान तमराली कमाल मैदान तसबर दाम इंतजार के नाश्ता ज़दर मेरे हुसैन से मशगूल है करे या पति बाबा से लाशा किराम रसीई تأتي العرش فقوك عمدان سراه الله أكبر لورة وراء دعم الجهاد ساكت توجود زنك يد وبقى زمداوك عودك الشمر تات نزغير برد لروشي زبوار وعلى السنة والتوجات والظالم دخوالي أكبر حسين التصوات أذكركم شاسنا يسولاني من أبناء جنازة فرميده أبناء جنازة فرميده أبناء شمر لكم شاسنا السلام الأقارب برزماتي ولا تيوتك الله أكبر يسلم نار جنازة فراغ الله نرد الأبناء تسي جنازة ومعها لك سكين جنازة ولسكين جنازة وليسك لك بسرية سرق العالم ومغير السنة على ويوميك ومديني وما لك يوكي فوكي وكل يا حسين
اللهم صل على محمد وعلى ال محمد اجعل محمد عليه الصلاه والسلام وجزء المعصومين من ذريه الحسين فلا يحضر الى رفاه المنتاز من حسن الله ثم زال الى الحسين لسان الاسلام صادر شيع الله قدر قال عظمت کے مول حسین کی قبر عمر کو فرمانے کے الہی پروردگاری صاحب حجیب رحمت والی کے لیے پیش کسی اور رسالے کے الہی پروردگار عطولانی سفر و صفا خیر و گرزانے کے الہی پروردگار پسماندگار نبی صدر جابر عطا فرمانے کے الہی پروردگار چورا بہارنا کسان رغلے یا اللہ کو لوگا منافات و بلیاد میں خل حفظ و امان کے وسطنے کے الہی پروردگار پیدا کرتا راہنا لے وقت منافات و بلیاد و خل حفظ و امان کے ولدنے کے الہی پروردگار نستجاب رحم و برم نظر و فرمانے کے رحم اللہ من قرآن الفاتحہ جسے فرمانے اللہ رب
يوافق يحفظ حقنا على الطاعات ونزكي لإزاق الله الكرام سورة الغريب كل حقنا على الجالس سورة الإفراط جنازة رب الوسط الجنة Olmasın bilir, dedeci bilir, sözü cenaze ki bilir, tabii ki. Live. Direkt. Ha, live. Ne var aslında bilir.
أهله في الغابرين وارحمه وإيانا برحمتك يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين. الله أكبر. الله أكبر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سورة مباركة الفاتحة مع الصلوات. صل على محمد وآل محمد.